بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوں سینیٹ ءِ چیئرمین صادق سنجرانی ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ سینیٹر مولانا عبدالغفور حیدری، صوبائی وزیر، سینیٹرز ءُ اپوزیشن باسک ہم ہوار بوتگ انت۔ گند ءُ نند ءَ ملک ءِ سیاسی جاورھال، بلوچستان ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ بلوچستان ءِ مالی جنجالانی بابت ءَ صوبہ ءَ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ این ایف سی ایوارڈ ءِ شیئر نہ رسگ ءِ سرا ہم دلگرانی درشان کنگ بوتگ۔ کیچ ءِ دمگ گومری کہن ءَ بیگواہیں دو ورنا بازیاب بوتگ انت۔ ورناہانی بازیاب بوہگ ءَ پد زہرشانی ہلاس کنگ بوتگ۔ زانگ بہ بیت کہ دو ورناہانی آوار جنگ ءِ ہلاف ءَ تربت ٹو کوئٹہ مزن دگ گوستگیں چار روچ ءَ بند بوتگ۔ جے یو آئی ءِ سیکرٹری جنرل سینیٹر مولانا عبدالغفور حیدری ءَ گوشتگ کہ من ءَ نہ لگیت کہ عمران خان اسمبلی ءَ تحلیل کنت، پرچا کہ عمران خان ءِ پارٹی وت پرشت ءُ پروش انت۔ پرویز الہی ہم عمران خان ءِ ہمراہداری ءَ نہ کنت۔ جنرل باجوہ ءِ بابت ءَ داتگیں بیان ءِ سرا پرویز الہی عمران خان ءِ سرا برانز گپتگ۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ گوں پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءَ گند ءُ نند کتگ۔ لاہور ءِ زمان پارک ءَ بوتگیں گند ءُ نند ءَ صدر مملکت ءَ گوں بنجاہی وزیراں بوتگیں گپ ءُ تران ءِ بابت ءَ عمران خان سرپد کتگ۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ ٹی ٹی پی پاکستان ءِ واستہ ریڈ لائن انت، ایشی ءِ ہلاف ءَ کاروائی کنگ ءَ انت۔ اگاں ٹی ٹی پی ءَ چہ افغانستان ءَ کمک دیگ بوت، گڑا پاکستان ءُ افغانستان ءِ سیادی نگیگ بنت۔ گوں افغان طالبان ءَ انگت ءَ گپ ءُ تران بوت کنت۔ پیپلز پارٹی ءُ مسلم لیگ نون ءِ الیکشن کمیشن ءَ چہ زور پٹ ءُ پول کنائینگ ءِ درخواست ءِ سرا اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس عامر فاروق ءَ کیس گوش داشتگ۔ پیپلز پارٹی ءُ نون لیگ ءِ فنڈانی چہ الیکشن کمیشن ءَ زوت پٹ ءُ پول کنائینگ ءِ درخواست فرخ حبیب ءَ جم داتگ۔ مزن وزیر ءِ سلاہکار ءُ مسلم لیگ نون ءِ راہشون عطا تارڑ ءَ گوشتگ کہ آئین پادمال کنگ بوہگ ءَ انت، زانگ نہ بیت کہ پنجاب ءِ سر وزیر اعتماد ءِ ووٹ ءَ پرچا زورگ ءَ نہ انت۔ پنجاب ءِ گورنر ءَ آئینی واک ءُ اختیار کارمرز کتگ، اعتماد ءِ ووٹ ءِ واستہ گوشتگ۔ صحبت پور ءَ ہار ءَ بازیں ماہ گوزگ ءَ ابید ہار ءَ اثرمندیں مردمانی بحالی جنجالے جوڑ۔ صحبت پور ءِ دمگ گوٹھ خاوند بخش کھوسہ ہار ءِ سبب ءَ سرجم ءَ تباہ بوتگ۔ دمگ ءِ جاہمنند ءَ ہچ وڑیں آسراتی رسگ ءَ نہ انت۔ ترندیں سارتی ءَ اثرمند ڈن ءِ سرا کپتگ ءُ کمک ءِ راہچار انت۔ شہداد کوٹ ءَ سارتی ءِ زور ءِ گیش بوہگ ءَ گوں گیس ءِ بے جاریں لوڈ شیڈنگ برجاہ۔ بازیں دمگ ءَ گیس ءِ پریشر ءِ کمی ءِ سبب ءَ مہلوک مشکل ءُ جنجالانی آماچ انت۔ گیس ءِ تنگی ءِ سبب ءَ مہلوک ءَ ورگ گرادگ ءُ آپ گرم کنگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ لاڑکانہ ءِ گیشتریں ہار ءَ اثرمندیں کجگی دمگاں انگت ءَ ہار ءِ آپ اوشتاتگ۔ آپ ءِ کشگ ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ چرشی ءِ سبب ءَ مہلوک ءِ مزنیں کچے ڈن ءِ سرا کپتگ ءُ بے بسی ءِ زند گوازینگ ءَ لاچار انت۔ خضدار عباس مارکیٹ ءَ ناشناسیں مردماں دستی بمب چگل داتگ ءُ جستگ۔ تراک ءِ سبب ءَ دو مردم ٹپی بوتگ۔ پولیس ءِ رد ءَ ٹپی گورنمنٹ ٹیچنگ ہسپتال خضدار ءَ سر کنگ بوتگ انت۔ ویل ءَ پد سیکیورٹی فورسز ءَ دمگ انگیر کتگ ءُ ملزمانی پٹ ءُ پول بنا کتگ۔ قلات ءَ آرت ءِ نہاد ءِ گیش بوہگ ءِ سبب ءَ نیزگاریں مردمانی جنجال دو سری بوتگ۔ 20 سیر آرت ءِ گونی 2300 کلدار ءَ بہا بوہگ ءَ انت۔ آرت ءَ ہوار ایدگہ وردنی چیزانی نہادانی گیش بوہگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ کندکوٹ ءَ میونسپل کمیٹی ءِ نادلگوشی ءُ نابودی ءِ سبب ءَ گٹر ءِ آپ دگانی سرا تالان انت، چرشی ءِ سبب ءَ مہلوک ءَ پہ روگ ءُ آہگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ مہلوک ءَ گوں سندھ ءِ بلدیات ءِ وزیر ءَ لوٹ کتگ کہ ایشی ءِ نوٹس بزوریت ءُ اے جیڑہ ءَ گیش ءُ گیوار بہ کنت۔ ڈسکہ ءَ سرکار ءِ نیمگ ءَ پیٹرول ءِ نہادانی کمی ءَ پد ہم گران نہادی کم نہ بوتگ۔ گران نہادی ءِ سبب ءَ نیزگاریں مہلوک ءَ پہ دو وہد ءِ نان ہم جنجالے جوڑ بوتگ۔ مہلوک ءِ گوشگیں کہ ما ہمے سرپد بوتگیں کہ سرکار ءِ نیمگا تیل ءِ نہاد ءَ کمی ءَ پد وردنی چیزانی نہاد ءَ کمی کئیت، بلے وردنی چیز روچ پہ روچ گیش بوان انت۔ کندکوٹ پولیس تھانہ ءِ رسالدار ءِ سیمسرا دو ٹولیانی نیاما تیرگواری ءِ آسرا دو مردم بیران۔ لاش سول اسپتال کندکوٹ ءَ سر کنگ بوتگ۔ ہژدریں کاروائی ءَ پد لاش کہول ءِ مردمانی دستا دیگ بوتگ۔